السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله وخاتم النبيين. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا كنت فيهم فأقمت لهم الصلاة فلتقم طائفة منهم معك وليأخذوا أسلحتهم فإذا سجدوا فليكونوا من ورائكم ولتأت طائفة أخرى لم يصلوا فليصلوا معك وليأخذوا حذرهم وأسلحتهم. ود الذين كفروا لو تغفلون عن أسلحتكم وأمتعتكم فيميلون عليكم ميلة واحدة. ولا جناح عليكم إن كان بكم أذى من مطر أو كنتم مرضى أن تضعوا أسلحتكم وخذوا حذركم إن الله أعد للكافرين عذابا مهينا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بیل و براہندگاں، مہروان و غمواریں مئے مات و گہار و کس و عزیز۔ اے آیتانی تہا مارا بازیں رہشونی و رہنمائی رسی، بازیں حالتاں، بازیں رعایتی ء مارا نمونہ و مثال دیما کہ، بلے یک گپے کہ آ ناقابل بیحالی انت، باید انت کہ چہ مئے دل و دماغاں در مئے، آ نماز ء اہمیت کہ نماز نام عمل کہ اللہ ء حکمانی تہا یک عملے کہ اللہ ء مئے سرا فرض فرمائتا، اے نماز ء تو اندازہ ء بجن کہ تک کجا اللہ رب العزت ء اے نماز چہ مئے سرا دور نہ کرت۔ ما شما دیست مسافر ء نماز، ما شما ادا گندیں یک نمازے کہ صلاۃ الخوف، دشمن دیم پہ دیمی جنگ حالت تہا نماز۔ و روایتانی تہا چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء عمل ء ہمے گندگ بیت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء جنگ ء تہا ہم نماز ونتا وانینتگی جماعت ء مطابق ء و ایشی تہا آئی طریقہ کار آیت ء تہا موجود انت۔ و اے ہم روایتانی تہا ہست کہ ہنچیں بر بوتگ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء نماز فوت بوتگ ہمے کافرانی جاگہ۔ بلے ایشی معنی ایشی، اے ہبرا ہنو گوش کہ تا بوت کن نماز وانگی، بلے اگر ہنچیں گم و گیگی بوت کہ ہچ پیمیں راہ و درے نیست، گڑا اگر نماز قضا بوت، آئی قضائی وانگی و اللہ دربارا اے نماز قضا نہ انت۔ چیا کہ عذر عذر انت، اللہ ذات انت کہ کسانکیں چیزاں پہ عذر جاہا قبول۔ جنگ نماز کہ صلاۃ الخوف گوشگ بیت، آئی ترتیب و طریقہ ایش انت کہ وقتی کہ نماز وقت کہ تو جنگ وتی جاہا گرم انت، گڑا مسلمانانی لشکر دو بہرا بہر بیت۔ یکے گوں وتی امام ء نماز نیم ء وانی، آدگہ نیم لشکر ء دیما اوشتی، کافرانی لشکر ء دیما اوشتی۔ اولی جماعت ء کہ نماز نیم وانت، مثلاً اگر مقیمی چارمی چار رکعت وانگی انت، گڑا دومی رکعت ء آخری سجدہ انت۔ اے ہمے پیم پاد کیت و رو پیسری جماعت کہ دشمن دیما اوشتاتا، ہمائینی جاہا دشمن دیما داری۔ آ جماعت کیتیں گوں وتی امام نماز۔ و اولی طریقہ وا چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں ذات اقدس شروع و حکم جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو، اذا کنت فیہ، او پیغمبر، اگر تو مسلمانانی جمع و لشکر تہا موجود ہے، فاقمت لهم الصلاة، و ہمیں جنگ تہا شما نماز را اوشتارے، جماعت شما اوشتارے۔ گڑا چو بوشتارے جماعت، فلتقم طائفة منهم معك، کہ چہ تئی لشکرا یک رمبی مردم آ بیت و گوں تو ہور ببی، نماز بوانی۔ و ہمے نماز حالت ہم اے حالت ببی کہ ولیأخذوا أسلحتهم، وتی سلاح بستگیں حالتی تہا، وتی زہم، وتی اسپر، وتی کتار، وتی ہمیل، وتی تپنگ، وتی راکٹ لانچر، تمام کوپگ۔ چہ کامے ما ہمے نماز۔ اللہ اکبر۔ فاذا سجدوا، اشان کہ وتی آخری سجدہ یانا کرت، فلیکونوا من ورائکم، اے بروان پشتا، ولتأت طائفة أخرى لم يصلوا، و آدگہ گروہ و گل مردم آ بیایان دیما گوں تو نماز وانگ خاطر۔ تنودی نماز اش وقت، فلیصلوا معك، آ بیایان تو گوں تو نماز وانگ۔ ولیأخذوا حذرهم وأسلحتهم، و آیان ہم چو وتی سلاح و وتی اسپر و وتی ہوشیاری و وتی کل تیاری گوں۔ پرچا؟ ود الذين كفروا لو تغفلون عن أسلحتكم وأمتعتكم۔ گوستگیں یک درسے تہا من شمارا بلوچانی ساحل سمندر سلطان، ہوتانی نواب و سردار قصہ گوش دار کہ آخر پرتگیزیاں چہ پیم، آخر الامر چہ پیم گپت۔ چیا کہ لشکر و سلاح و ہوشیاری گون۔ دل جماعت کہ نوں مئے و معاہدہ بوتا۔ نوں ما یک دگرا دوست و سنگت ایں۔ ہمے وقت آیا گپت و سلطنت ہم چپی بوت۔ آ واجہ جندش۔ ود الذین کفروا، سک وش بیت کافران اے خبر کہ لو تغفلون عن اسلحتکم و امتعتکم، کہ شما چہ وتی سلاح و جنگی سامانان بے خبر ببے، بے سلاح ببے، گڑا تامے مان۔ چہ کہ گوں سلاح و شمئے دیما آہت نہ کن، شمارا اگہ سنگے ببی، آ گوں ٹینکاں شمئے دیما مان ترگا ترساں۔ بلے خیر، وقتی کہ شما دست خالی ہے، گڑا آ وقت آ شیر ہو۔ فیمیلون علیکم میلۃ واحدہ۔ گڑا شمئے سرا پروش کناں، یک پارگی یا یک پروش۔ پمشا وتی سلاحاں، وتی اسپراں، وتی جنگی ساماناں، وتی ہوشیاریا تمام برقرار رکھیں۔ ہاں، اگر یک حالتی، ولا جناح علیکم ان کان بکم اذی من مطر، اگر یک حالتی ہنچی بو کہ ہور سببا شما معذور بوتے، ہورا شمارا گپتا، سلاح تراں، گد تراں، و اسپر، زام، اے دگہ، آ دگہ، کلیں وسائل نظام در ہم برہم۔ او کنتم مرضی، یا ایشی کہ کسی مریض ہیں، جسمانی طورا انقدر بڈ و سر کرت نماز وانت نہ کن، ان تضعوا اسلحتکم، گڑا پروا نی کہ شما وتی سلاحاں ایر کنے تو نماز بوانے، بلے خذوا حذرکم، بلے وتی اسپراں۔ ان اللہ اعد للکافرین عذابا مہینا۔ دلجم بیت کہ اللہ رب العزت پہ کافراں تیار کرتا یک عذابے۔ چونیں عذابے؟ عذابے معمولی نہ، عذابا مہینا، اللہ جریدہ کرتا پہ کافراں یک عذابے رسوا کنوکیں۔ اے عذاب آیانا ذلیل و خوار۔ عرض کو کہ اے حکمہ ادا اندازہ بجنے کہ اے ہما صورتی ہیں کہ جنگ حالت تہا اے پیم نماز وانگ ممکن بہ بی۔ اگر اے پیم ہم نہیں گڑا ہنچیں شدیدیں جنگے، مخصوصاً اے دور جنگ کہ چہ ہر گورا آس گواری، و آ کہ آس گواری زمین تہا ہم چیریں جاہی نشتہ و وتی ہیرام پہ چگل دا، یا آسمانا چہ برزا بالا وتی آسا یلہ دا زمین۔ اے پیمیں صورت حالی تہا گڑا اے خطرناکیں کہ تو لشکر دیم زور کارے یک جا جمع کرے، وہ یکے خدا مکا بم بیا، تمام شہید ببا تو لشکر بکش۔ گڑا چونے؟ گڑا اے قانون نہ۔ گڑا چہ پیم کہ نماز وانگ امکان بو، ہما پیم نماز وانگ۔ دیم ہر کوری بوت پرواہ نی۔ دو دو یک جا بوت ہم پرواہ نی۔ ایوک ایوک ہر کس پہ سر وت نماز وان، بلے وانگی ہے نماز وانگی۔ و اگر چہ اے تمام حالتاں ہنچیں بوتاں کہ ہچ صورت یک دمانے ہم مردمارا اے وار موہ نہ رسے، نماز قضا بوت، گڑا اللہ دربارا اے نماز قضا نہ۔ او مسلمان، اے نماز جنگانی حالت تہا، ہزار بیم و خطرانی حالت تہا اے حکم ہے کہ نماز وقت بوت، آس ہم گوارگا انت، ترا قبلہ گورا دیم کنگے موقع نہ رسی، سرپادی، اشارہ، الاکہ سوار روگا ہے، ماشین تئی الاک یا اسپی یا اشتری یا ہر چیزے، یا پیادگ، ہنچو اشارہ کناں کن، واناں کن، برو، بلے یلہ مدے۔ چی مسلمان بچار۔ پمشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز بابت فرماتا، رأس الامر الاسلام و عمود الاسلام۔ اول کلمہ اسلام، یعنی لا الہ الا اللہ، اصل وجود اسلام ہے، و پدا آئی پلر، آئی ڈیکی، آئی ستون نماز۔ ہمیشہ نماز تہ کوتاہی کنگ دین ستونانی پروشگ ء برابر۔ ہمے مسلمان مات و گہار، مئے برات و اولاد کہ چہ اے سودا بے سوداں، آ کئی سرا ظلم کنگ؟ آ چے کنگ؟ چے کٹگا؟ چے بباد دیگا؟ و ہمے دانکہ مرچی مشمے دیوان وقت و فرصت ء سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے چیزے کہ عرض کنگ بوت، مئے و شمئے دنیا و آخرت خیر و برکت سبب باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.